اڄ بک به ڏاڍي لڳل هئي. ڪيلا کائون، بک ته ڏاڍي لڳي آ. ۽ اونئين مون وٽ مهمان ويندا آهن جام، اڄ ته آچر جو ڏينهن آهي، ڪير به ڪونه ايندو، چٽي لڳي پئي آ. السلام عليڪم. وعليڪم السلام، ڇا حال آ ڀا؟ خير آ؟ ڪهڙو حال آ؟ يار حال ڏاڍو خراب آ، پير ۾ ڏاڍو سور آ، ويهي نٿو سگهان. ٿورو سڌو ته ٿي مان. سڌو نٿو ٿي سگهان، چيلهه ۾ ڏاڍو سور آ. پويان ڇا لڪايو ٿي؟ ڪجهه به نه، ڇا لڪائيندس؟ ڪجهه ته آهي. ڪجهه به ڪونهي. هل ڀلا ويهه چانهه مان گهران چانهه مان پيا. چانهه مان جيترا 10 رپيا به ڪونهي کيسي ۾ يار. نه ڪر يار. مونکي سور اٿئي ڏاڍو، الله جو قسم آ، مان غريب آهين، مون وٽ رپيو به ڪونهي، مان مسڪين آهين. ڪيئن ڪڍانس يار. ڇا ٿي ڪئين پويان؟ ڪجهه به ڪونهي يار. ڪجهه ته آهي. ڪجهه به ڪونهي. وڃڻ جي ڪر هاڻي تون بس، مائٽ انتظار ڪندا هوندئي. اڙي اڙي مار پوئي نڀاڳا. ڪيلا لڪايا ٿي. اسان سان هوشياري. هل ڀلا هاڻي نڀاڳا اهڙا خجل آ ته گهران توکي مان تڙي ڪڍي ڇڏيان. بک لڳي آ گڏجي کايون پي ٿا. گڏجي کايون ته گهران الله جو قسم تيرا سڀ بازار مهنگائي لڳي پئي آ ڪيلو نه منهنجي کيسي ۾ به شيء پئي آ پوء کائينداسين ٻئي. پئي آ؟ هائو. سچي ٻڌاء. ايس ماء جو قسم آ. هل هي پوء صحيح آ گڏجي کائينداسين. هتي رک هتي. کائون ٿا نه نڀاڳا کائون ٿا. ڏي حوال ڪيلا منهنجا وري سڀ هتي جهلي ۾ ٿو رکين ڇو؟ ملي ٿا کائون رک رک. ها هڪڙو هڪڙو توکي وري ڏيندس. هائو. مک لڳ. آرام سان ايڏي تڪڙ نه ڪر سڪون سان کاء. ڪيلي ۾ مزو ئي پنهنجو آ يار. فري جو مال آ نه. ٿڌو دماغ سان. کي مان ڪونه کارائيندو ته پوء. يار پوء گڏجي کائون ٿا نه. ها پوء هتي پيو آ نه. هتي پيو هجي. واه واه خجل لعنت هجئي آهستي ته کاء 100 جي اسپيڊ تي ٿو هلين ڀلا گهران ماني نٿي ملئي ڇا؟ ڪيلي ۾ مزو ئي ڪونهي. ڪيلي ۾ مزو پنهنجو آهي تون سڄو ڪيلو ائين کائي ويندين پوء مان ڇا کائيندس؟ مان هڪڙو کائي ويو تون سڀ کائي وئين. وڏا ڪا نڀاڳا آهو خدا جو قسم. بدتميز ماڻهو آهين صفا ڪو. ها اهو کاء. آرام سان يار آرام سان الله جي من. خانداني رواج آ ڪيلو کائڻ جو. آرام سان ڪڏهن سمجهو الائي ڀلا ڇو آرام سان. ڪيلي ۾ مزو ئي ڪونه آ. ختم ٿي ويا يار ختم ٿي ويا. بس يار پيٽ ۾ سور ٿو ڏئي گهڻا ڪيلا کائيندين. ڪيلا گهڻا کائيندين پيٽ ۾ سور پئجي ويو آ. الله منهنجي غريب جي بد دعا اٿئي. بس يار مان يار هاڻي هلائين ٿو. ڪيڏانهن وڃان ٿو؟ ڪم آ ٿورو هوڏانهن اچان ٿو. شيء ڪير کارائيندو؟ ڪٿي آ شيء؟ الله جو قسم شيء ڪونهي پني آ ٻارن ڏني. الله جو قسم ڪئي ويو الله جو قسم آ مان پنهنجي پيء جو به قسم کڻي ويو. اري ابا ري گهوڙا ري منهنجا پئسا منهنجا ڪيرا کائي ويو تون. اچو ته سڀ پن تي جا اچو ڪجهه ياد نه تون ڏٺو ڪٿو ڪندو ڪيلو ته جي مئا. ڪهڙا کائي ويا ڪلوڙا آيا ويلا.